رجانک ءِ ارزشت۔ طاہر حکیم بلوچ۔ رجانک ءِ ازم یک کوہنیں ازمے زانگ بیت۔ علمی و لبزانکی ساچشتاناں چہ یک زبانے ءَ ماں دومی زبان ءَ ترینگ و رجینگ یک نوکیں گپے نہ انت، بلکیں اے ہر دور و باریگ ءَ پہ ہمک زبان ءَ یک اہمیں علمی لوٹ و گزرے بوتگ کہ ہمے بنکی لوٹ و گزر ءِ ردا زباناں نہ ایوکا وتی گٹ گشاد کتگ، بلکیں وتی علمی دامن ءَ را پراہ و شاہگانتر کنگ ءِ جہد کتگ و وتارا دیمروی و مقابلہ ءِ راہسراں سر کتگ۔ ہمے چست و ایرانی تہا رجانک و رجانکاری ءِ ارزشت، لیکہ، ازم، راہ و رہبندانی بابت ءَ بازیں علمی و ازمی بحث و تراناں ہم سر چست کتگ و بازیں ہیال و لیکہ دیما اتکگ انت۔ وہدے ما انسانی زند و راجدپتر ءِ تہا دو جتاہیں زباناں چہ تعلق داروکیں مردمانی نیام ءَ رپت و آمد ءِ بندات بوت، گڑا ایشی ءِ گزر سک مارگ بوت۔ رجانک ءِ درستاں چہ کوہنتریں پد و نشان ماں یونانی ءَ گندگ کاینت۔ چہ ایشی ءَ پد سریانی، عربی، لاطینی و انگریزی زبان ءِ تہا رجانک ءِ یک دراجیں و کوہنیں راجدپترے گندگ ءَ کیت۔ بلے درستاں چہ گیش ارزشت رجانکاری ءَ را ماں 20می کرن ءَ رستگ، پرچا کہ ماں ہمے کرن ءَ زند ءِ بازیں پڑاں و علم ءِ خاصیں تکاں دیما اتکگیں نوکیں سرحال و بنگپ، ہیال و لیکہ و مٹ و بدلیانی سوب ءَ رجانکاری ءَ را ماں اہمیں علمی گامگیجانی تہا شمار کنگ بوتگ کہ ایشی ءِ کلاں مستریں سوب لسانیات ءِ علم ءِ دیمروی، نوکیں لسانیاتی ہیال و لیکہ، لبزانکی نگدکاری ءِ تہا اتکگیں نوکیں بدلی ءِ ہمراہی ءَ سیاسی، سماجی، نفسیاتی و دود و ربیدگی سوب ہم ہوار انت کہ چہ ایشی ءَ رجانکاری ءِ بارہ ءَ ہیلکاری، زبانانی ہیل گرگ و تخلیقیت ءِ وڑیں دانک و سرحالانی نیمگ ءَ گیشتر دلگوش گور کنگ بوتگ۔ اگاں مرچیگیں دور ءَ را راجکاری ءِ دور گوشگ بیت، تہ رد نہ انت، پرچا کہ نوں اے نہ ایوکا علم و لبزانک ءِ یک اہمیں بہرے جوڑ بوتگ، بلکہ یک سائنس و میتھوڈولوجی ءِ جہت ءَ دیما اتکگ۔ معاشی و باپاری لوٹ و گزرانی سوب ءَ ایشی ءِ ارزشت و ازم انچو پراہ و شاہگان بوتگ کہ آئی ءَ لبزانکی سیمسر گوازینتگ و زند ءِ ہمک پڑ ءَ وتی پاد شہار داتگ انت کہ چہ ایشی ءَ پہ مرچیگیں دنیا ءَ دیمروی ءِ واہگداریں راجاں یک مزنیں بیہار و چیلنجے کہ نوکیں سیاسی، معاشی و سماجی علم، سائنس و ٹیکنالوجی ءِ زانت ءَ را چہ وڑا زورگ و دیما برگ بہ بیت۔ پدا اے جیڑہ پہ گلامیں راجاں گیشتر انت کہ آیانی زبان دری راجانی دودمانی و دود و ربیدگی یلگار ءِ سوب ءَ زونڈانی چیرا انت و لگتمال انت۔ ہچ یک راجے تاں آ وہد ءَ دیمرئی ءِ کاروان ءَ گوں بوت نہ کنت، دانکہ آ ہمے علم و ٹیکنالوجی ءَ وتی جند ءِ ماتی و راجی زبان ءِ کالب ءِ تہا میاریت، پرچا کہ چہ دگرے زبان ءِ نسبت ءَ وتی جند ءِ زبان ءِ تہا ونتگیں علم و ہنر مردم ءَ زوت یات بنت۔ پہ رجانک ءَ اردو ءُ عربی زبان ءِ گالبند ترجمہ زرتگ و ایشی ءَ ماں انگریزی ءَ ٹرانسلیشن گوشنت۔ انگریزی ءَ اے گالبند چہ لاطینی زبان ءَ زرتگ کہ ایشی ءِ مانا انت دومی دست ءَ برگ یا ترینگ۔ ایشی ءِ علمی بزانت انت کہ یک علمی موادے ءَ را نہ ایوکا ماں دومی زبان ءَ ترینگ و رجینگ، بلکہ آئی ءَ را ہما زبان ءِ داب و دروشم، گالبند و گالریچیں زبان ءِ تب و مزاج ءِ کالب ءِ تہا آرگ و جاگہ دئیگ انت۔ بزاں ایوکا لبز و بیان ءِ بدلینگ ءِ نام ترجمہ نہ انت، بلکنا ترجمہ یک سرجمیں چاگردے ءِ رہبندی کالب ءَ را دومی چاگرد ءِ رہبندی کالب ءِ تہا ترینگ ءِ نام انت۔ اے پیما نہ ایوکا دو چاگردی و راجی رہبند دیم پہ دیم بنت، بلکنا آ دوئیں چاگرد و راجانی ردانکی روایت ہم دست و درو بنت۔ رجانک ءِ علمی ارزشت و تاریخی کرد ءِ سوب ءَ آئی ءَ را چہ ساچشت ءَ یک کمتریں شئے لیکگ نہ بیت، بلکیں ساچشت ءِ مٹ و درور گوشگ بیت۔ یک شریں رجانکے ساچشت ءِ مٹ ءُ درور انت، پرچا کہ یک دگہ زبانے ءِ ساچشت ءَ را وتی جند ءِ زبان ءِ گالبند ءُ گالریچ ءِ تب ءُ مزاج ءِ کالب ءِ تہا آرگ چہ ساچشت ءَ ہچ وڑا کمتر نہ انت۔ یک شریں رجانکے ءَ را تخلیق ءِ مٹ ءُ درور گوشگ بوتگ۔ ہمے وڑا رجانک نہ ایوکا یک لسانیاتی عملے گوشگ بیت، بلکیں ایشی ءَ را یک انتھروپولوجیکل کرد ءُ یک نوکیں ساچشتے زانگ بیت۔ پمیشکا ماں امریکہ ءَ رجانک ءِ ہاترا پدا یا دوار سازگ بزاں ریکریئیشن ءِ لبز کارمرز کنگ بیت۔ وہدے کہ رجانک ءِ ارزشت ءَ را کواس ءُ زانتکاراں وتی وتی پکر ءُ زانت ءِ ردا درشان کتگ۔ چوشکہ اے بابت ءَ پروفیسر غنی پرواز نبشتہ کنت، بنی آدم ءِ زند ءَ رجانک ءِ ارزشت سک باز انت، چیا کہ چریشی ءَ دگہ دگہ ڈیھ ءُ زبانانی مردم چہ یکے دومی ءِ زانت، ازم ءُ لبزانک ءَ سہی ءُ سرپد بنت۔ چہ یکے دومی ءِ کاراں نپ ءُ پائدگ چست کن انت ءُ وتی وتی زانت، ازم ءُ لبزانکاں دیمروی دئینت۔ اگاں رجانک مہ بوتیں، گڑا مردم چہ دنیا ءِ دگہ دگہ ڈیھ ءُ زبانانی کوہن ءُ نوکیں زانت، ازم ءُ لبزانکاں معلومدار نہ بوت ءُ اے وہد ءَ پرے چیزانی باندات ءَ پہک نزانتکار ات۔ رجانک ءَ را پہ انسانی دودمان ءُ زندمان ءِ دیمروی ءَ ہم یک اہمیں شئے زانگ بیت ءُ اے گوشگ بیت کہ اگاں یک رپت ءُ ریچ یا لین دینے اے پڑا بوتگ، گڑا آ کار ہمے رجانک ءَ کتگ۔ اے بابت ءَ ڈاکٹر مرزا حامد بیگ نبشتہ کنت، آ گوشیت کہ رجانک دو زبان ءُ دودمان ءِ نیام ءَ یک انچیں پہلے بندیت کہ چہ ایشی ءِ ذریعہ ءَ علم ءُ زانت چہ یک دودمانے ءَ داں دومی دودمان ءِ نیمگ ءَ ءُ یک ملکے ءَ چہ دومی ملک ءِ نیمگ ءَ سفر کن انت، روا کن انت کہ چہ ایشی ءَ یک زبانے ءِ علمی ءُ لبزانکی مڈی دومی زبان ءِ مردماں رونت ءُ سر بنت۔ چہ دومی ءِ تجربتاں نپ ءُ سیت زورگ ءِ موہ رسیت ءُ جتا جتائیں زبانانی ہبر کنوکیں مردمانی نیام ءَ رپت ءُ ریچ ءِ راہ ءُ در پچ بنت ءُ اے راہ ءِ اڑاند رجانک ءِ دودمان ءِ ذریعہ ءَ دور کنگ بنت۔ رجانک انسانی علم ءِ تہا گیشی آرگ ءِ یک مزنیں ءُ جوانیں وسیلہ یے زانگ بیت۔ پمیشکا تاریخ ءِ ہمک دور ءُ باری ءَ گیشاں چہ گیش رجانک ءِ نیمگ ءَ حکومت، بادشاہ، خلیفہ، قوم ءُ راجانی دلگوش ءُ آنی حب ءُ ہدوناکی گندگ ءَ کئیت۔ وہدے یونانی دودمان وتی سٹ ءُ دوران ات، گڑا یونانی دودمان ءِ علم، فلسفہ ءُ حکمت رجانک ءِ وسیلہ ءَ داں دومی راجاں برگ ءُ سر کنگ بوتگ۔ پدا وہدے عربانی دور باری اتکگ، گڑا آیاں رجانک ءِ ذریعہ ءَ چہ یونانی علم ءُ فلسفہ ءَ نپ زرتگ۔ چہ ایشی ءَ پد وہدے یورپ ءَ جاہ جتگ، گڑا آئی ءَ کلیں دنیا ءِ علم ءُ فلسفہ ءَ را عربی زبان ءِ پجی ءَ انگریزی، فرانسیسی ءُ جرمن زبانانی تہا رجانک کتگ ءُ دیما آورتگ۔ بلے انسانی راجدپتر ءِ تہا رجانک ءَ وتی کرد ایوکا پہ علم ءِ دیمرئی ءَ پیش نہ داشتگ، بلکیں بنی آدم ءِ بازیں ٹک ءُ ٹولیانی نیام ءَ ذہنی نزیکی ءِ آرگ ءِ ہاترا ہم وتی بے مٹیں کرد پیش داشتگ۔ پہ انسانی دودمان ءِ دیمرئی ءَ درستاں چہ مستریں دست رجانک ءِ بوتگ۔ اے ہمے رجانک بوتگ کہ آئی ءَ یک انسانی ٹکے ءِ علم ءُ لبزانک ءِ مال ءُ مڈیاناں وتی دامن ءَ بستگ ءُ داں دومی ٹک ءُ ٹولی ءَ برتگ ءُ سر کتگ۔ بلے رجانک ءِ اے توسیپی ئیں کار ایوکا پہ علم ءِ دیمروی ءَ نہ بوتگ، بلکیں راج ءُ قومانی نیام ءَ ذہنی ہمتنگی ءُ نزیکی ءِ آرگ ءِ ہاترا ہم کنگ بوتگ۔ راجانی نیام ءَ لین دین ایوکا سیاسی ءُ معاشی پڑا نہ بیت، بلکیں ذہنی، فکری ءُ دودمانی تکا ہم بیت۔ اگاں اے ردا ما بچاریں، گڑا مارا رجانکانی ارزشت ءُ بستار کچ ءُ کساس شری ءِ سرا گندگ ءَ کئیت۔ اے بابت ءَ ڈاکٹر سجاد باقر رضوی ءِ گپ دلگوش کرزنت۔ اگاں ما تاریخی حوالہ ءَ بچاریں، گڑا علمی جزانی پشتا یا یک راجے ءِ فکری ءُ شعوری دیمروی ءِ تہا رجانکانی کرد باز دیماتر گندگ ءَ کئیت۔ خلافت عباسیہ ءِ دورا یونانی علمانی رجانک ءُ یورپ ءِ چہ واب ءَ نوکیں بست کنگ، ایشی ءِ پشت ءَ اسلامی کتابانی رجانک اے گپ ءَ شری ءِ سرا پیش دارنت کہ زانت ءُ شعور ءِ ودینگ ءَ ءُ دودمانی جنزانی تہا رجانک ءَ یک خاصیں کردے پیش داشتگ۔ بزاں اگاں رجانک ءِ ازم بے تام ءُ بے آٹی ببوتیں، گڑا مرچی دنیا ءِ تہا اینکس علم ءُ زانت، لبزانک ءُ فلسفہ گندگ ءَ نیاتکگ ات۔ انسانی دیمروی ءِ رواج سست بوتگ ات۔ انسانی تاریخ ءَ اے رنگیں داب ءُ دروشم مان نہ بوتگ ات ءُ انسان ءِ ذہنی ءُ شعوری ڈیکی نزور، لاگر ءُ بارگ بوتگ اتنت۔ اگاں مرچی ارسطو ءِ نبشتہ کتگیں بوتیکا مئے کتابجاہانی براہ انت، گڑا اے ہمے رجانک ءِ کمال انت کہ آئی ءَ ہزارانی سال کوہنیں اے کتاب ءَ را چہ یونانی، سریانی، عربی، اطالوی، انگریزی، اردو ءُ پدا بلوچی ءَ آورتگ ءُ سر کتگ۔ ارسطو ءِ جسد ءِ نام ءُ نشان گار انت، بلے رجانک ءِ کمال انت کہ ارسطو ءُ بوتیکا ہردک زندگ ءُ نمیران انت۔ اگاں رجانک ءَ اینچو زور ءُ آٹی مان مہ بوتیں، گڑا مرچی دنیا یونان، روم ءُ مصر ءُ اسپین ءِ عالم ءُ کواسانی علم ءُ زانت ءَ چہ پہک زبہر ات۔ اگاں رجانک مہ بوتیں، گڑا مرچی سقراط، بقراط، ارسطو ءُ افلاطون ءِ 2000 سال کوہنیں ساچشت ءُ تخلیق روم ءُ یونان ءِ دنز ءُ مجانی تہا گار ءُ بیگواہ اتنت۔ ہمے پیما اگاں عربی زبان ءِ رجانکاراں ایشاناں چہ اودا در مہ کتیں، داں یورپ ءُ ایشیا ءِ گڈی سیمسراں سر مہ کتیں، گڑا مرچی بو علی سینا، ابن رشد ءُ نصیر فارابی ءِ علمی ءُ لبزانکی مال ءُ مڈی یروشلم، گرناطہ ءُ بغداد ءِ ڈمپانی چیرا گار اتنت۔ اے گپ ءِ تہا وَ ہچ شک نیست کہ اگاں رجانک ءِ ازم ءَ اینچو زور ءُ طاقت مان مہ بوتیں، گڑا مرچی ما نہ تاریخ ءُ تہذیب ءِ بازیں چست ءُ ایراں سرپد اتیں ءُ نہ دنیا ءِ لبزانک ءِ تاریخ چہ دومی زبانانی مواداں چکار گندگ ءَ ات۔ تاریخ ءُ تہذیب ءَ را اے شرف رجانک ءَ بکشاتگ۔ ازم ءُ کرد ءِ بابت ءَ پروفیسر عبداللہ جان جمالدینی نبشتہ کنت، چہ رجانک ءِ بدولت ءَ مارا دنیا ءِ مذہب، دودمان ءُ چہ آہانی فکر ءُ فلسفہ ءَ سرپد بوگ ءُ چہ آہاں نپ ءُ پائدگ زورگ ءِ جوانیں آسراتی رستگ۔ رجانک ءِ بدولت ءَ کوہنیں دزنوشت، آہانی لبز ءُ مانا ءُ کوہنیں دودمان ءُ زباناں زانگ ءُ سرپد بوگ ءِ راہ ءُ در شوہازگ بوتگ انت۔ رجانک ءِ ذریعہ انسانی علم ءِ دیما بروکانی کاروان سک دراج، مزن ءُ شاندار انت۔ اے کاروان ءِ تہا مزن مزنیں نام ءُ سپاہ گون انت۔ اگاں اولی سرپ ءَ بو علی سینا انت، گڑا نیام ءَ والٹیئر انت ءُ پشت ءَ ذاکر حسین ءُ سترناک انت۔ اگاں یک نیمگے عرب عالم ءُ ملاہاں یونان ءُ ہندوستان ءِ فلسفہ، حکمت ءُ علماناں ماں عربی ءِ تہا رجانک کتگ، وتی علم ءِ حد ءُ بنداناں پراہتر کتگ، گڑا دومی نیمگ ءَ لاطینی ءُ رومی ءِ ذریعہ ءَ روچ درتک ءَ را چہ سنسکرت ءِ رجانکانی ذریعہ ءَ روچ برکت ءَ را وتی دور ءِ ساچشتاں چہ سہی ءُ سرپد کتگ۔ رجانک انسانی دودمان ءُ راجدپتر ءِ شوہازگ ءُ درگیجگ ءِ یک شریں وسیلہ ئے۔ بنی آدم کہ جتا جتائیں رنگ ءُ دروشم، زبان ءُ جغرافیائی بندش، سیاسی کینگ ءُ کست ءِ سوب ءَ یکے دومی ءِ ہاترا درآمد ایں، بلے رجانک ءِ ذریعہ یک زبانے ءَ را وتی زبان ءِ کالب ءِ تہا آرگ ءَ چہ گوں یکے دومی ءَ پجاروک بیت ءُ آئی ءِ ہمے درآمدی پرشیت ءُ ہلاس بیت۔ رجانک اگاں یک نیمگے انسانی تاریخ ءُ تہذیب ءَ را شرپ بکشاتگ، گڑا دومی نیمگ ءَ چہ ہمے رجانک ءِ ذریعہ ءَ حاکمیں راجاں ایردست ءُ لگتمالیں قومانی سرا وتی حاکمی ءِ برجاہ دارگ ءِ ہاترا وڑ وڑیں ہنر کتگ۔ اے بابت ءَ ڈاکٹر حامد بیگ ءِ گپ دلگوش کرز انت کہ روچ برکتی ملکانی حاکمیں راجاں مدام ایردستیں راجانی زبان، لبزانک، دود ءُ ربیدگ، دودمان ءُ مذہب ءِ زانگ ءُ سرپد بوگ ءِ ہاترا چہ رجانک ءَ کمک زرتگ۔ اے رجانکانی مول ءُ مراد وتی حاکمی ءِ دیما برگ ءُ ودینگ بوتگ ءُ اے کار داں مرچی ہم بوگ ءَ انت۔ مرچی ہم نوکیں دور ءِ مزنیں طاقت دنیا ءِ نظام ءُ رہبندے دار انت۔ ایشی ءِ ذریعہ یک نیمگے ایدگہ راجانی علمی ءُ لبزانکی مڈی ءَ را وتی راجی لوٹ ءُ گزرانی ردا وتی زبانانی تہا ترینگ ءَ انت، گڑا دومی نیمگ ءَ وتی علمی، لبزانکی ءُ سیاسی بالادستی ءِ شہار ءِ ودینگ ءَ رجانک ءِ کاراں گوں گشادی ءَ کنگ ءَ انت۔ دنیا ءِ تہا حاکمی ءُ بالادستی ءِ جنگ وڑ وڑیں سلاہ ءُ ازباباں گوں کنگ بوگ ءَ انت۔ زبان ہم یک مزنیں سلاہے۔ چونائی ءَ انگریزی زبان ءِ علمی ءُ لبزانکی عمر چہ 400-500 سال ءَ گیش نہ انت، بلے ایشی ءَ را ورنیکیولر لینگویج ءَ داں میان استمانی سند ءَ آرگ ءُ سر کنگ، لاطینی، عبرانی ءُ ایدگہ زبانانی رجانکاں ہم یک بے مٹیں کردے پیش داشتگ۔ ماں انگریزی ءِ تہا بائبل ءِ رجانک ءَ چہ پد عبرانی ءِ بازیں تکے آرگ ءُ مان دیگ بوتگ کہ ہمے زبانانی علمی کالب، تب ءُ مزاج، چہر ءُ شبین، لبز ءُ ترکیباں انگریزی ءَ را یک جتاہیں ءُ یکتاہیں پجارے بخشاتگ کہ مرچی ہم انگریزی وتی ہمے نام ءُ پجار ءِ زندگ دارگ ءِ ہاترا چہ رجانک ءَ بازیں کارے گرگ ءَ انت۔ بلے نوں آئی ءَ را چینی، جاپانی، فرانسیسی ءُ جرمن زبان ءَ سک بے وار کتگ۔ انگریزی ءَ را یک بلاہیں ترسے ءَ گور جتگ کہ چو مہ بیت کہ اے زبان آئی ءَ را لگت بدینت ءُ بگوزنت ءُ دیما برونت۔ پمیشکا انگریزی گوشوکیں ملک رجانک ءِ نیمگ ءَ سک باز دلگوش دئیگ ءَ انت۔ اے وہد ءَ جاپانی، فرانسیسی ءُ جرمن زبان گوں انگریزی ءَ دیم پہ دیم انت ءُ 50 درسد علمی مڈی چہ انگریزی ءِ دست ءَ در کپتگ۔ پمیشکا ہمے مڈیاناں وتی گرفت ءَ آرگ ءِ ہاترا امریکہ، برطانیہ ءُ ایندگہ انگریزی گوشوکیں ملکانی تہا رجانکاری ءِ مزن مزنیں ادارہ ءُ بنجاہ پچ کنگ بوتگ انت۔ ماں نیدرلینڈ ءَ یک میان استمانی رجانکاری بنجاہے جوڑ کنگ بوتگ۔ انگریزی ءَ ابید چینی ءُ جاپانی زبان ہم رجانک ءِ پڑ ءَ مزنیں شہسوار زانگ بنت، بلکیں نوکیں چینی زبان ءِ بندات چہ رجانک ءَ کنگ بوتگ۔ چینی زبان ءِ نوکیں بندات چہ رجانکاری ءَ کنگ بوتگ۔ ماں بیجنگ ءَ جوڑ بوتگیں چاپ ءُ شنگکاری کارگس ءَ ہمے کار ءِ بندات کتگ کہ آئی ءَ ملکی ءُ درملکی زانتکارانی وسیلہ ءَ چینی زبان ءِ کلاسیک ءَ دری زبانانی تہا ءُ پدا دری زبانانی شاہکاراناں ماں چینی زبان ءِ تہا رجانک کتگ ءُ آورتگ۔ ہمے چاپ ءُ شنگی ادارہ ءِ نیمگ ءَ تاریخ، فلسفہ، کوہنیں ءُ نوکیں لبزانک، دود ءُ ربیدگی علمانی رجانک ماں چینی ءُ دری زبانانی تہا یک الکاپیں وڑے ءَ کنگ بوتگ۔ ہمے پیما دنیا ءِ دگہ دیما شتگیں قومے جاپانی انت ءُ آئی ءِ علمی ءُ سائنسی دیمرئی ءِ تہا رجانک ءِ یک مزنیں کردے است انت۔ نہ ایوک ءَ جاپانی حکومت رجانکاری ءِ سرا ہاسیں دلگوش دنت، بلکیں وت جاپانی مہلوک ءِ تہا اے زانت ءُ سرپدی سک باز دیما شتگ۔ ہر نوکیں چیزے کہ جوڑ بیت یا چہ ڈنا کیت انت، گڑا جاپانی سوداگر ءُ باپار کار چہ وتی زر ءُ سرمایہ ءَ آئی ءَ را ماں جاپانی زبان ءِ تہا رجانک کننت۔ اے بابت ءَ پروفیسر ڈاکٹر محی الدین عقیل ءِ گپ دلگوش کرزنت۔ آ گوشیت کہ جاپان یک صنعتی ملکے، اودا ہمک روچ ءَ نوکیں مال ءُ سامان تیار بیت ءُ نیادی ءَ کیت انت ءُ پہ اشانی پبلسٹی ءُ پجاروکی ءَ جار جنگ، اشتہار دئیگ ءُ مراگش برجم دارگ بیت کہ اے کار چہ باپار کارانی نیمگ ءَ کنگ بنت ءُ اے کلیں چست ءُ ایر ماں جاپانی زبان ءَ بنت۔ اگاں ڈنی زبانے کارمرز کنگ بہ بیت، گڑا ہما باپار کار یا ادارہ ایشی ءَ ماں جاپانی زبان ءِ تہا رجانک کننت کہ چہ ایشی ءَ ہمک روچ بازیں نوکیں لبز ءُ گالبندے چہ جاپانی باپار کار ءُ سوداگرانی ذریعہ ماں جاپانی زبان ءِ تہا رجانک کنگ ءُ دیما آرگ بوگ ءَ انت۔ جاپان ءِ تہا فرانسیسی، روسی، چینی، جرمن ءُ انگریزی کتابانی رجانک ءِ میل سک دیما شتگ۔ انچو کہ یک کتابے چہ دری زبانے ءَ ماں جاپان ءَ کیت ءُ سر بیت، گڑا آئی ءَ جاپانی زبان ءِ تہا رجانک کنگ بیت ءُ ماں نیادی آرگ بیت۔ اگاں یک جاپانی انگریزی ءَ ستر بلد بہ بیت، بلے آ ہمے کتاب ءَ انگریزی ءَ نہ وانی، بلکیں ہما جاپانی رجانک ءَ بہا زوریت ءُ وانیت۔ انچو کہ چہ روبرکتی زباناں چاپ ءُ شنگ بوتگیں کتاب جاپان ءَ سر بنت، گڑا آہانی رجانک ءِ کار بنا کنگ بیت کہ اشانی تہا سائنسی ءُ علمی کتاباں ابید زہگانی کتاب، آزمانک، گدار، کسمانک ءُ سیاسی کتاب ہم ہوار انت۔ نہ ایوک ءَ ایش، بلکیں ٹائم میگزین، نیوز ویک، لائف اکنامکسٹ ءِ وڑیں میان استمانی سیاسی ءُ معیاری ہپتگی تاک ہم دومی روچ ءَ ماں جاپانی زبان ءَ رجانک کنگ ءُ نیادی آرگ بنت۔ امریکہ، برطانیہ، چین ءُ جاپان ءِ دیمروی ءِ تہا رجانکارانی کرد وتی جاگہ ءَ، پہ اردو ءِ وڑیں زبانے ءِ دیمروی ءَ رجانک ءَ یک مزنیں ءُ اہمیں کردے پیش داشتگ۔ عربی، فارسی، سنسکرت ءُ انگریزی ءَ چہ کتگیں رجانکاں اردو ءَ وتی دامن ءَ را پراہ کتگ۔ اردو ءَ وتی آزمانک چہ روسی ءُ فرانسیسی لبزانک ءِ رجانک ءَ ءُ گدار ءِ تکنیک چہ انگریزی ءِ رجانکاں زرتگ۔ اردو ءِ رجانک ءِ شعوری بندات چہ فورٹ ولیم کالج، دہلی کالج، عثمانیہ یونیورسٹی ءُ رجانکاری ءِ دگہ ہمے وڑیں ادارہانی ذریعہ ءَ چہ کنگ بوتگ۔ اے گپ ءَ اردو ءِ زانتکار وت ہم مننت کہ اگاں مرچی اردو یک زبانے جوڑ بوتگ، گڑا ایشی ءِ تہا مستریں کرد ءُ کار رجانک ءِ بوتگ۔ چہ رجانک ءَ نہ ایوکا انسانی علم دیما روت، بلکیں زبان ءُ لبزانک ہم وتی یک نوکیں ءُ تازگیں ہون ءُ ہاٹی کاریت۔ زبان وتی دامن ءَ پہ ہمک وڑیں علم ءِ ہاترا پچ کنت ءُ آئی ءِ تہا یک شایگانی یے کئیت انت، یک نوکیں تام ءُ لذتے ودی بیت، نوکیں لبز ءُ ترکیب، گال ءُ گالبند جاگہ کننت۔ وہدے کہ لبزانک ءَ را ہم نوکیں تکنیک، رنگ ءُ دروشم رسیت، لبزانکی اوشت نہ مانیت۔ ایشی ءِ مانا ایش انت کہ زبان ءُ لبزانک ءِ تہا رجانک ءِ ڈکال آئی ءِ نزوری ءُ پدمنتگی ءَ پیش داریت۔ یک زبان ءُ لبزانک ءِ تہا رجانک ءِ نہ بوگ ءِ مطلب ایش انت کہ آ زبان ءُ لبزانک انگت ءَ وتی ہما کوہنیں قید ءُ بند ءَ در نہ کپتگ ءُ آجوئیں دنیا ءِ وشیں تام ءُ لذتاں چہ بہرہ مند نہ بوتگ۔ گڑا اے رنگیں جاورھال پہ ہما زبان ءُ لبزانک ءَ یک شریں آکبتے ءِ شوندار نہ انت، بلکیں اے رنگیں زبان ءُ لبزانک میزان میزان ءَ کہریں امروز ءِ شرتگانی آماچ بنت ءُ پدا زوت رونت ءُ گار بنت۔ یورپی مشینریاں بائبل ءُ پدا مولانا حضور بخش جتوئی ءِ قرآن شریف ءَ را ماں بلوچی ءَ رجانک دینی ءُ مذہبی مقصدانی تہا ہاترا کتگ ات، بلے چہ ایشی ءَ بلوچی زبان ءَ را ہم یک مزنیں پائدگے رستگ ءُ اگاں چہ اے رجانکاں چشیں مزنیں لبزانکی ارزشتے نیست، بلے آہانی تاریخی ارزشت ءَ چہ کس ناں کت نہ کنت کہ چہ ہمے رجانکاں ماں بلوچی ءَ رجانکاری ءِ بنشت ایر کنگ بوتگ۔ اے بابت ءَ عطا شاد وتی یک نبشتانکے ءِ تہا نبشتہ کنت، چہ لاہور ءَ یک عیسائی تبلیغی ادارہ ءَ پہ وتی تبلیغی مقصدانی ہاترا یوحنا بلوچی ءَ رجانک کت ءُ ماں بلوچ علاقہاں شنگ کت کہ چہ ایشی ءِ پدکرد بزاں رد عمل ءَ بلوچی عالم ءُ ملاہاں مکتبہ درخانی جوڑ کت ءُ چہ ہمے ادارہ ءِ نیمگ ءَ 920 ءَ مولانا حضور بخش جتوئی نامیں بلوچی عالمے ءَ قرآن شریف ءَ را ماں بلوچی ءَ رجانک کت کہ چہ ایشی ءَ پد قرآن شریف ءِ بازیں آیات ءُ سورتے ماں بلوچی ءَ ترینگ ءُ دیما آرگ بوت۔ بلوچی لبزانک ءِ تہا پہ آزمانک ءِ دیمرئی ءَ رجانک ءِ یک مزنیں کردے است انت کہ ایشی ءِ بندات 950 ءِ دہک ءَ ماں بلوچی ءَ تاککاری ءِ بنگیج ءَ گوں بوتگ۔ رجانک ءِ ہمے کرد ءِ ءُ بلوچی لبزانک ءِ دیمروی ءِ باروا پروفیسر عبداللہ جان جمالدینی چوش نبشتہ کنت کہ وہدے 950 ءَ مولانا خیرمند ندوی ءِ شونکاری ءَ ماہتاک اومان ءِ چاپ ءُ شنگ بنا بوت، گڑا ہمیشی ءِ پجی ءَ نوکیں بلوچی لبزانک ءَ وتی سر چست کت۔ شعری لبزانک ءِ دیمروی ءِ ہمراہی ءَ ردانکی لبزانک ءِ نیمگ ءَ دلگوش گور کنگ بوت۔ وانندہیں ورناہاں لبزانک ءِ نیمگ ءَ ہم دلگوش دات ءُ ایشی ءِ بندات چہ رجانکاں کنگ بوت۔ بلوچی ءِ لبزانت ءُ نبشتہ کاراں چہ اردو ءَ آزمانک زرت ءُ رجانک کت ءُ اومان ءَ چاپ کنائینت کہ چہ ایشی ءَ ماں بلوچی ءَ آزمانک ءِ نوکیں تہر ءَ وتی پجار کنائینت۔ وہدے 953 ءَ لالا غلام محمد شاہوانی ءَ نوائے وطن ءِ نام ءَ چہ کوئٹہ ءَ یک ہپتگی تاکے چاپ ءُ شنگ کت، گڑا ایشی ءِ تہا ہم بلوچی ردانک ہوار کنگ بوت کہ اشانی یک مزنیں بہرے چہ اردو ءَ زورگ ءُ رجانک کنگ بوتگ ات۔ وہدے آزات جمالدینی ءَ چہ کراچی ءَ ماہتاک بلوچی چاپ ءُ شنگ کت، گڑا چہ ہمے ماہتاک ءِ ذریعہ ءَ ہم ماں بلوچی ءَ رجانک چاپ ءُ شنگ کنگ بوت کہ چہ ہمے رجانکانی سبب ءَ ماں بلوچی ءَ اردو ءِ لبزانکی تہرانی آہگ بنا بوت ءُ بلوچی ءِ تہا دستونک ہم چہ اردو ءِ ڈس ءَ اتکگ ءُ پدا سک نامی کش اتگ۔ بلوچی ءِ تہا کسمانکانی رجانک ہم نبشتہ کنگ ءُ دیما آرگ بوتگ انت۔ بزاں رجانکاری ءَ نوکیں بلوچی لبزانک ءَ را رودینتگ ءُ مزن کتگ۔ ماں بلوچی ءَ آزمانک ءِ کم ءُ باز دیمرئی ءِ سبب رجانک ءَ را زانگ بیت ءُ گدار ءِ دیمروی نہ کنگ ءِ مستریں سبب رجانک ءِ کنٹیں کارچ انت۔ چوناہا چہ 967 ءَ ماں بلوچی ءَ گدار ءِ رجانک بندات بوتگ، بلے اے کار یک سرجمیں وڑے ءَ کنگ نہ بوتگ۔ پمیشکا ایشی ءَ وتی یک شریں سان ءُ کردے ماں بلوچی گدار ءِ سرا دور نہ داتگ۔ چوشکہ اے بابت ءَ پروفیسر عبدالصبور بلوچ نبشتہ کنت، ناولٹ ءُ ناولانی چہ دومی زباناں رجینگ ءُ ماں بلوچی زبان ءَ آرگ ءِ عمل ءِ سفر ءَ بے شک کساس 40 سال سرجم بوتگ، بلے اے گوشگ رد نہ بیت کہ اے عمل سست روی ءِ آماچ بوتگ ءُ است انت۔ اے 40یں سالاں ایوک ءَ ہشت ناول ءُ ناولٹ سرجمی ءَ رجینگ ءُ چاپ کنگ بوتگ انت ءُ اشانی تہا انچیں ناول ءُ ناولٹ انت کہ آ کتابی دروشم ءَ دیما اتکگ انت ءُ دگہ سے انچین انت کہ آ رسالہ ءُ تاکبندانی تہا چاپ ءُ شنگ بوتگ انت۔ ہمے پیما ماں بلوچی ءَ دگہ بازیں لبزانکی تہر چوشکہ شرگداری ءَ ہم ڈکال انت۔ ایشی ءِ مستریں سوب ءُ علت ہمیش انت کہ ماں بلوچی ءَ ہمے تہرانی رجانکاری ءِ نیمگ ءَ دلگوش گور کنگ نہ بوتگ ءُ اے اوشت ہما وہد ءَ پرشیت ءُ ہلاس بیت کہ وہدے رجانک ءِ نیمگ ءَ دلگوش گور کنگ بہ بیت، پرچا کہ بید ءِ رجانکاری ءَ اے رنگیں لبزانکی تہرانی دیمروی بوت نہ کنت۔ ءُ دنیا ءِ کلیں لبزانک ءُ زباناں چہ ہمے وسیلہ ءَ وتارا دیمروی ءِ راہسراں رہادگ کتگ۔ چوناہا بلوچی زبان ءُ لبزانک ءِ دامن ءِ پراہ ءُ شاہگانی ءِ ہاترا رجانک ءُ پدا شریں ءُ معیاری رجانک نہ ایوک ءَ مرچیگیں عہد ءِ لوٹ انت، بلکیں پہ بلوچی ءِ دیمروی ءُ بودناکی ءُ آؤکیں باندات ءِ ہاترا سک المی انت۔ داں اے وہد ءَ ماں بلوچی ءَ رجانکاری ءِ جند ءِ ازم ءُ ارزشت ءِ باروا ہچ وڑیں کار کنگ نہ بوتگ۔ پمشکا درستاں پیش ماں بلوچی ءَ رجانک ءِ زانت ءُ سرپدی ودی کنگ ءِ ضرورت انت۔ رجانک ءِ ارزشت، راہ ءُ رہبند ءُ اڑ ءُ جنجالانی ہاترا دیوان، مراگاہ ءُ سیمینار ٹہینگ لوٹیت، دانکہ رجانک ءِ ارزشت شریں وڑے ءَ پدر بہ بیت۔ مرچی رجانک ءِ لوٹ پہ بلوچی ءَ سک ودتگ۔ سائنس ءُ ٹیکنالوجی، کمپیوٹر ءُ انٹرنیٹ، ہال رسانی ءُ میڈیا، سوشل سائنس ءُ لبزانک ءُ میان استمانی لبزانک ءِ تہا بازیں دیمروی ءِ آہگ ءَ پد یک مزنیں بدلی یے گندگ بوگ ءَ انت۔ وتارا گوں کلیں دنیا ءَ ہمگام کنگ ءِ ہاترا ابید ءِ رجانک ءَ دگہ ہچ راہ پشت نہ کپتگ۔ پمیشکا رجانک ءِ ہمے ارزشت ءِ بابت ءَ ہوریں قومانی گل ءِ ادارہ یونیسکو ءَ وتی یک رپورٹے ءِ تہا نبشتہ کتگ، 21می کرن ءِ ہما راج زندگ بیت ءُ دیما روت کہ آئی ءِ زبان ءِ گورا رجانک ءُ رجانکاری ءِ گیشاں چہ گیش گل ءُ ادارہ بہ بیت۔ آ وتی بوج ءَ ایوک ءَ یک زبانے ءِ سرا مہ لڈیت ءُ وتی ہمک دومی سیمی وانندہیں مردم ءَ رجانک ءِ ارزشت ءَ سرپد بہ کنت ءُ رجانکاری ءِ بارہ ءَ ہیلکاری ءُ ٹریننگ ہم بہ دنت۔ یورپ کہ مرچی آ دیمرئی ءِ معراج ءَ شتگ ءُ سر بوتگ، پہ اے دیمرئی ءَ یورپی زباناں رجانک ءِ وسیلہ ءَ چہ دنیا ءِ کوہنیں دودمان ءُ علمی مال ءُ مڈیاں چہ بازیں علم ءُ حکمتے رجانک کتگ ءُ وتی تہا جاگہ داتگ ءُ مرچی ہم رجانک ءَ پہ وتی راجی علمی ءُ دود ءُ ربیدگی دیمرئی ءِ ہاترا یک اہمیں وسیلہ یے زاننت۔ برطانیہ ءِ تہا رجانک ءِ درستاں چہ مستریں بنجاہ برٹش لائبریری لینڈنگ ڈویژن انت کہ آ نہ ایوک ءَ مزنیں کساسے ءَ رجانکی کار کنگ ءَ انت، بلکیں آئی ءِ یک ماہتاکے BLLD ہم است انت کہ ہمے تاک ءِ ذریعہ ءَ ماں برطانیہ ءُ یورپی ملکاں رجانک ءِ تک ءَ بوتگیں کار ءُ کردانی ہال ءُ رپورٹ، چمشانک ءُ نبشتانک چاپ ءُ شنگ کنگ بنت۔ چہ ایشی ءَ ابید دگہ مزن مزنیں ٹرانسلیشن لینگویج پروجیکٹ ہم کار کنگ ءَ انت۔ میان استمانی پڑ ءَ ٹرانسلیشن پروجیکٹانی دو مستریں ءُ اہمیں مثال یونیسکو ءُ انٹرنیشنل فیڈریشن آف ٹرانسلیشن بزاں FIT انت کہ اے دوئیں اہمیں میان استمانی ادارہ پہ رجانک ءُ رجانکاری ءِ ہاترا کار کنگ ءَ انت۔ اشانی وتی وتی چارٹر ءُ راہ ءُ رہبند انت کہ آ رجانک ءِ ہمے چارٹر ءُ راہ ءُ رہبندانی ذریعہ ءَ علمی دیمروی ءِ ہمراہی ءَ زبان ءِ پلگارگ ءُ معیاری ئیں رجانک ءِ گیش ءُ گیوار ءَ کن انت۔ برطانیہ ءَ ابید امریکہ ءِ تہا رجانک ءَ را جوانیں ارزشت ءُ بستارے است انت۔ اے بابت ءَ مرزا حامد بیگ ءِ اے گپ مردم ءَ را وتی نیمگ ءَ دلگوش کن انت۔ آ گوشیت کہ امریکہ ءِ رجانکاری ءِ مستریں ادارہ نیشنل ٹرانسلیشن سینٹر شکاگو انت کہ اے ادارہ روچ برکتی ءُ روچ درتکی زباناں چہ سوشل سائنسز ءَ بگر داں میڈیکل ءُ انجینئرنگ ءَ بیا درستانی بابت ءَ کتاب ءُ مواد رجانک کنت۔ اے ادارہ ءَ داں اے وہد ءَ 3 لکھ ءُ نیم ءَ چہ گیش رجانکی کار کتگ ءُ ٹرانسلیشن منتھلی ءِ نام ءَ یک ماہتاکے ہم چاپ ءُ شنگ کنگ ءَ انت۔ وہدے کہ امریکہ ءِ درستاں چہ مستریں سائنسی ادارہ ناسا وتی تاکبند اسٹار ءِ تہا ماں تیوگیں دنیا ءَ اسپیس ءُ اسپیس ٹیکنالوجی ءِ کارانی رجانکاں چاپ ءُ شنگ کنت۔ چہ ایشی ءَ ابید یک دگہ مزنیں ادارہ امریکن ٹرانسلیشن ایسوسی ایشن انت کہ آئی ءِ گورا 2500 رجانکار کار کنگا انت۔ لائبریری آف کانگریس ءِ بند ءُ بوج ءَ بوتگیں رجانکی کار داں 1.5 لکھ ءَ سر بوتگ انت۔ اے ادارہ چہ 967 ءَ ٹرانسلیشن رجسٹر انڈیکس ءِ نام ءَ یک ماہتاکے ہم چاپ ءُ شنگ کنگا انت کہ اے ماہتاک رجانک ءِ ازم ءُ ارزشت ءُ رجانک ءِ پڑا بوؤکیں کار ءُ کردانی بابت ءَ گچینی نبشتانک ءُ رپورٹ چاپ ءُ شنگ کنت۔ امریکہ ءِ تہا پہ رجانکاری ءَ پرائیویٹ ادارہ ءُ بنجاہ ہم است انت کہ اشانی تہا یک مزنیں ادارہے ءِ نام رالف میک ایلوری کو انت کہ داں اے وہدا چہ ہمے ادارہ ءِ نیمگا لکھانی کساس ءَ رجانکی کار کنگ بوتگ انت۔ یورپ ءُ روبرکتی ملکانی تہا ءُ میان استمانی پڑا رجانکی ادارہ ءُ آہانی کتگیں کار انچو سک باز انت کہ آہاں یک نبشتانکے ءِ تہا آرگ بوت نہ کنت، پرچا کہ ایوک ءَ رجانک ءِ باروا آہانی ہمک ماہ چاپ ءُ شنگ بوتگیں تاک ءُ ماہتاکانی کساس 982 انت۔ آسر۔ رجانک نہ ایوک ءَ مرچی بلکیں تاریخ ءُ تہذیب ءِ ہمک دور ءُ باریا پہ راج، زبان ءُ دودمان ءَ یک اہمیں علمی لوٹے بوتگ۔ رجانک ءَ وتی ازم ءِ بدولت ءَ دنیا ءِ راج، زبان ءُ دود ءُ ربیدگانی نیام ءَ دوری ءُ درآمدی ءِ حد ءُ بندانی پروشگ ءُ آیاناں یک دومی ءِ نزیک ءَ آرگ ءَ اہمیں کردے پیش داشتگ۔ اے درگت ءَ ایران ءِ بادشاہ، بغداد ءِ عباسی دور ءِ خلیفہ ءُ مصر ءِ فاطمی خلیفہ آنی مثال مارا تاریخ ءِ تاکانی سرا گندگا کاینت کہ آیاں پہ رجانک ءِ ہاترا بازیں زر ءُ مالے ہرچ کتگ، مزن مزنیں شاہکاراناں رجانک کنائینتگ۔ روسی ءُ فرانسیسی آشوب ءِ ساچشتانی رجانکاں ہم ایدگہ راجاناں سیاسی آشوبانی راہ پیش داشتگ۔ بزاں دنیا ءِ کلیں ذہنی، فکری ءُ سیاسی آشوبانی تہا رجانک ءِ یک مزنیں بہرے مان انت۔ مذہب ءِ کتاباں بگر داں فلسفہ، لبزانک ءُ سیاست ءَ درا، ارسطو، سگمنڈ فرائیڈ ءَ بگر داں کارل مارکس، لینن ءُ چیگویرا بیا، چیخوف، ٹالسٹائی، موپاساں، والٹیئر، روسو، سارتر، کامیو، ٹیگور، پریم چند، کرشن چندر، سعادت حسن منٹو ءُ ایدگراں درا، اے کلانی رجانکاں ماں تیوگیں دنیا ءِ سرا وتی سان، کرد ءُ پدکرد دور داتگ انت۔ ایشیا، افریقہ ءُ لاطینی امریکہ ءِ تہا رژن ءُ آگہی ءِ علم ءُ زانت ءِ ہما چراگ کہ بالینگ بوتگ، اشانی پشت ءَ ہم رجانک ءِ یک مزنیں کردے بوتگ ءُ وت ماں بلوچی ءَ رجانک ءِ وسیلہ ءَ آزمانک ءِ وڑیں نوکیں تہر دیما اتکگ انت، بلے بلوچی ءِ ڈگار پہ رجانک ءَ انگت سک تنیگ انت۔ بلوچی ءِ تہا داں اے وہدا گوں سنجیدگی ءَ رجانک ءُ رجانکاری ءِ لوٹ ءُ گزر، اڑ ءُ جنجالانی بابت ءَ چار ءُ گزار کنگ نہ بوتگ کہ چہ ایشی ءَ اے میل دیما نہ شتگ ءُ اے میل ءِ دیما نہ روگ ءِ یک سوبے ہما ذہنی رویہ انت کہ چہ آئی ءِ سوب ءَ ما رجانک ءَ را چہ سسا ساچی لبزانک ءَ یک کمتریں چیزے سرپد بیں۔ اے گپ ذہن ءَ نشتگ کہ رجانک تریں شاعری ءَ بہ بیت یا کہ ردانک ءَ، آ چہ اصل تخلیق ءَ کمتریں۔ حالانکہ رجانک ءِ ازم ءُ ہنر چہ ہچ وڑ ءَ تخلیقی عمل ءَ دور ءُ گستا نہ انت۔ پہ رجانک ءَ ہم تخلیق کار ءِ جوزہ ءُ مارشت ءُ ذہنی جاورھال ءِ زانگ ءُ سرپد بوگ المی انت۔ پدا دوئیں زباناں چہ شری ءَ بلد بوگ ہم المی انت، بلے پہ تخلیق کار ءَ چوش نہ انت۔ رجانک نہ ایوکا لبزانک ءِ بلکیں لنگوسٹکس ءِ ہم یک اہمیں بہرے زانگ بیت، یک لسانی ءُ فکری کردے گوشگ بیت۔ رجانک ءِ وہدا ہما نوکیں لبز، گالبند ءُ گالریچ دیما کاینت، آہانی تعلق ءُ سیادی گوں لسانیات ءَ بیت ءُ اشاناں لسانیاتی رہبندانی ردا رجینگ ءُ ترینگ بیت۔ علمی ءُ سائنسی رجانک وتی جاگہ ءَ، ماں بلوچی ءَ لبزانکی ءُ تاکاری رجانک ءِ ارزشت، اڑ ءُ جنجال، راہ ءُ رہبندانی بابت ءَ ہچ وڑیں علمی گپ ءُ تران ءُ باوستے گندگ ءَ نئیت انت۔ رجانک ءِ وہدا کجام بنکی رہبندانی ہیال دارگ بہ بیت یا میان استمانی گالبنداناں ماں بلوچی ءَ رجانک کنگ بہ بیت یا آیاناں ہما وڑا زورگ بہ بیت، لبزی ءُ آزاد رجانک چی یے؟ نوکیں لبزانک، ترکیب ءُ گالبند چے وڑا زورگ بہ بنت؟ رجانک کار ءِ کرد ءُ شری، اے رنگیں بازیں بنگپ ءُ سرحال انت کہ انگت ءَ بلوچی ءِ نبشتہ کارانی نیمگ ءَ آہانی بابت ءَ تران کنگ نہ بوتگ۔ اگاں ما اے درگت ءَ بچاریں، گڑا بلوچی ءَ ماں رجانک ءَ وتی سفر وا دیر انت کہ بندات کتگ، بلے آئی ءَ ناں بلوچی زبان ءَ را چوشیں جاہ ءُ مقامے دات کتگ ءُ ناں لبزانک ءَ را نوکیں علم ءُ تامے ءُ ناں ہمساہگیں زبان ءُ میان استمانی لبزانکی فکشن ءِ تام ءُ لذتاں شریں وڑے ءَ چشائینت کتگ۔ پہ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءُ بودناکی ءَ اے گپ سک المی انت کہ دری ءُ میان استمانی زبانانی معیاری ءُ اہمیں کتاباناں ماں بلوچی ءَ رجینگ بہ بیت۔ رجانک ءِ ارزشت ءُ ازم ءِ بابت ءَ دیوان ءُ مراگش برجم دارگ بہ بیت۔ معیاری ئیں لبزانکی رجانکاں داد ءُ بکشش ہم دئیگ بہ بیت ءُ رجانک ءِ میل ءَ را علمی رہبندانی ردا دیما آرگ بہ بیت۔ بلوچی ءِ جند ءِ مواد ماں اردو، انگریزی ءُ ایدگہ زباناں رجینگ بہ بنت، دانکہ میان استمانی پڑ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ بابت ءَ معلومداری بودیت۔ ماہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.